دوستو ڪالهه ڪالهوڻي ڳالهه آهي دوستو ته جيڪو ڪالهه هو اهو اڄ ناهي ۽ جيڪو اڄ هوندو اهو سڀاڻي ڪونه هوندو پاڻ اهو به ڄاڻون ٿا ۽ پاڻ اهو به ڄاڻون ٿا ته وقت جا سڪندر ڪئين آيا ويا پر سيوهڻ اڃا اتي ئي آهي پاڻ اهو به ڄاڻون ٿا ته نه پوڙهي ٿي زمين نه جهونو ٿيو سج هن زمين مٿان ٻج ڪئي هاريندڙ هليا ويا دوستو پروگرام سانگي انصار جي هن پنڌ ۾ هاڻي شامل ڪيون ٿا هيڻائي هٿن سان وڍيل ٻاجهر جي سنگن ڪورڙ جي ڪچڙين ڦرين جهڙو هڪ ادبي خط ٿر جي ڳوٺ آلو جوڻيجو کان نوجوان قلمڪار ظفر سنڌي قلم کڻي ٿو. هونء ته سموري سنڌ سون آهي، سونهن جا سڀئي اهڃاڻ سنڌ مان ئي ملن ٿا دوستو، پر سنڌ ڌرتي جو اهو خطو جنهن کي ريگستان جو باٿيا نالي ٿر به سڏيو وڃي ٿو. ٿر جي ڌرتي هميشھ پلر جي پالوٽ لاء تڙپي ٿي. ڀٽون سونهن ۽ ساوڪ جون اجرڪون اوڍن ٿيون. جڏهن ٿر ٿڌڪار جا ويس پائي ٿو دوستو. جڏهن ٿر ٿڌڪار جا ويس پائي ٿو ته ڪنهن شاعر جون وري سٽون منهنجي ذهن ۾ اچن ٿيون ته وري ٻاجهر پڪي آء لڻڻ جي تون ڪجان ڍوليا، چني جي پاهند کي پڪڙي انڌڻ جي تون ڪجان ڍوليا. سونهن سندرتا تازگي ڪيڏي نه مهڪيل هوندي آهي جڏهن ٻاجهرن جا سنگ نسرن نسرندا آهن ٿر جي ٻنين ۾ لايون ۽ لابارا به ٿيندا آهن. ٿر اڄ به امن جا گيت ڳائي ٿو دوستو. ڪنهن دوست ڪجهه ڏينهن پهرين ڪنهن شاعري ۾ هي لفظ چٽيا هيا ته ٿر اهو ناهي رهيو جنهن ۾ اڳي محبت هئي. ٿر اهو ناهي رهيو، جنهن ۾ اڳي محبت هئي، ويا پکي سارا اڏامي، جنهن جي هئي ٻولي مٺي. هن دوست کي آئون ان شاعري جو جواب ضرور ڏيندس. نه دوست، ٿر اڄ به ثقافت جا سوين اهڃاڻ ڏئي ٿو، ٿر اڄ به امن جا پيغام ارپي ٿو، ٿر ۾ اڄ به محبتون ملن ٿيون، ٿر ۾ اڄ به مورن سان ڊيلون ڪڏن ٿيون. ڪنهن چيو ته ٿر ۾ اڳيون ثقافتون ناهن رهيون، ٿر اڄ به ٿڌڪارن جا ويس پائي ٿو دوستو. ٿر اڄ به ٿڌڪار جا ويس پائي ٿو، منهنجي سائين جي ان سٽ کي پڙهو ۽ پروريو ته ايئن نه مارن ريت جو سيڻ مٽرائين سون تي، اچي عمر ڪوٽ ۾ ڪنجس ڪانه ڪريت، پکين جي پريت، آئون ماڙي ۽ مور نڀايان. دوستو ٿر اڄ به ثقافتي رنگن سان سرشار آهي. اڄ به ٿر جي ڳوٺن ۾ اوطاقن تي مچ مچن ٿا، وڏڙن جا وات ڀٽائي جي ڀيٽن کي ڀيٽا ڀٽائي جي بيتن کي ڀيٽا ڏين ٿا. اڄ به راتين جي رلن تي روح رهاڻيون ٿين ٿيون. اڄ به ڪچهرين جا ڪس روح جي رس ۾ ميٺاج ارپين ٿا. اڄ به چوريلن جا راڳ ۽ چاڳ ٿر جي اوٽن تي گيت گنگنائين ٿا. اڄ به ٿر جي ڀٽن تي نوجوانن جا ٽولا مورن سان ياريون ملهائين ٿا. اڄ به ٿر جا نوجوان ثقافتي رنگن کي غنيمت سمجهي ثقافتي ورثن کي محبت جي نگاهه سان ڏسن ٿا. اڄ به ملهه مقابلا، ڪوڏي ڪوڏي، ڇڻ ڇڻ ڇاٽو جهڙيون ثقافتي رانديون ڳوٺن جي ريلن جو حسن بڻجن ٿيون. اڄ به شام جي سرمئي رنگن ۾ ٿر جا کوهه گهڙي کڻن جي منظرن جي عڪاسي ڪن ٿا. اڄ به ٿر ۾ ڀيڻون ڀائرن جي هٿن ۾ راکيون ٻڌي وڏي حياتي لاء دعائون ڏين ٿيون. ڪنهن چيو ته ٿر ۾ اڳيان منظر ناهن رهيا. دوستو اڄ به ڇڪڙي جي هارمونن تي معصوم ٻچڙن جون اداس اکيون پرديس ويل پيء لاء واجهائين ٿيون. اڄ به اڱڻ ۾ بيٺل نمن تان ڪانگ اڏاري ونيون پنهنجي ورن کي ڏوراپا ڏين ٿيون. اڄ به نياڻين کي ست قرآنن جو درجو ڏنو وڃي ٿو. اڄ به ڪاڪي قمر اوٺي جا پاوا ڀٽن جي ڀٽ ۾ سر وکيرين ٿا. اڄ به پٽن جي پٽن جي ساتاڙن جي ڪنجري کي ٽوڙڻ لاء جيجل مائرن جي هٿن ۾ لڦون هوندي به پنهنجي پٽن جي ڄمار لاء دعائون ڏينديون آهن. دوستو اڄ به محبتون ٿر ۾ شامل آهن. اڄ به مال سانچ ٽاڻي وٿاڻي ورن ٿا، اڄ به هولي ۽ ڪانگڙي جون آکاڻيون ننڍڙن ٻارن جي ننڊ بڻجن ٿيون، اڄ به سوئي ۽ لوڻ کي رات جو نالو وٺڻ عيب سمجهيو وڃي ٿو، دوستو اڄ به ٿر ۾ اٺن تي گاسيا ٿين ٿا، اڄ به ٿر ۾ ڪچڙا آبو ڪنوارن هٿن جو حصو بڻجن ٿا، سڀ ثقافتون ٿر ۾ موجود آهن، ڪجهه ڪونه بدليو آهي، جو بدليو آهي ته اهو دور بدليو آهي، جنهن ۾ نفرتن جا سمنڊ لهريون هڻندا هئا. مرشد لطيف جون هي سٽون ته پنهون لاء پنڌ پئي ڏوريان، ڏونگر ڏاري ڏري ويندس، جيان پئي جڳ ۾ جن جي لاء، جڏهن مليا مري ويندس. اڄ به ٿر سڀني ثقافتي رنگن سان مالا مال آهي، اڄ به ٿري گيت چانڊوڪين کي ڪا معنيٰ ارپين ٿا، اڄ به چوڏهين جي چنڊ. اڄ به چوڏهينء جي چنڊ کي چتائي ڏسڻ جا منظر ٿر ۾ ملن ٿا. گاڏين جي گوڙ ۽ شهرن جي هل هنگامن کان پري، چونري جي چوٽين سان آباد ٿر جا ڳوٺ ثقافتي رنگن جو چٽو اهڃاڻ آهن دوستو.